بدبختہ جدے آتے بے گناہ تے خدا دے نیک بندے دا خون ہے ایک بے گناہ تے خدا. السلام علیکم ناظرین, میں طارق ثانی تے تسیں ویکھ رہے میرا یوٹیوب چینل ریبر انٹرٹینمنٹ پلس. اج سلطان رائے دی بڑی ہی زبردست فلم لے کے تواڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں, اور میں دعوے نال کہہ سکدا کہ اے فلم روٹین تو ہٹ کے وے. اس فلم دے اندر سلطان رائے نے روٹین تو ہٹ کے کام کیتا ہے, اور بڑی ہی زبردست فلم ہے. مصطفی قریشی نے بڑا ہی لاجواب کام کیتا ہے. 30 ستمبر 1983 بروز جمعہ ریلیز ہون والی رنگین پنجابی فلم. اس فلم کا نام ہے چورو کتب. اس فلم کے اداکار سلطان رائی, انجمن, مصطفیٰ قریشی, آصف رضا میر, نازلی, نغمہ, نصر اللہ بٹ, چنگیزی, سجاد کشور. اس فلم کے ہدایتکار ایم اکرم, فلم ساز طفیل عمران, میوزک دتا ہے تافو نے, تے دے لکھاری نے سید نور. اے فلم ایک انگریزی ناول ہے, اس کی کہانی تے بنائی گئی ہے. اس ناول کا نام ہے گنز آف سن سپتین. اس ناول کا نام ہے, تے اس ناول کی کہانی تے اے فلم بنائی گئی ہے چورو کتب. اے فلم اس وقت ریلیز ہوئی جدو 1983 مار دھاڑ تو بھرپور فلماں بن رہی سن, اور مصطفیٰ قریشی, سلطان رائے اور انجمن فلم دی کامیابی دی ضمانت سمجھے جاندے سن. اس دور دے اندر اے فلم ریلیز ہوئی اور اس نے کامیابی دے چنڈے گاڑے. اور اس فلم دی کہانی بیسک خدا دی رحمت اتے, کہ خدا جدو رحمت کردا ہے تے ایک چور کتب بن جاندا ہے. اس کہانی دے دو پورشن ہیں. ایک پورشن جڑا ہوندا ہے اس سلطان رائے ہوندا ہے. سلطان رائے نے اس فلم دے اندر لکی نامی ایک وقوف جے وردی والے کیا سی خانپور نا نا پیندا ود جائے گا جند مک جائے گی روح بدن دی قید چوچ. لکی چور, سمگلر اور صفاق قاتل ہوندا ہے, اور اساس اداریاں نو اس نے اپنے پیچھے لایا ہوندا ہے. اساس ادارے اس دی تلاش چولے, اور اساس ادارے اتگنی دا ناچ نچاندا ہے. اور اس کہانی دا جڑا دوسرا پورشن ہے او وے شکرا نامی ڈاکو. شکرا نامی ڈاکو ہوندا ہے. شکرے دا کردار اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے, جڑا دیہات دے اندر دہشت دی علامت ہوندا ہے, اور اپنے ساتھیوں دے نال مل کے قتل و غارت دا بازار گرم کیتا ہوندا ہے. لکی دے جڑا گروہ ہوندا ہے اس وچ انجمن, نصر اللہ بٹ, خابر بٹ, اے سارے شامل ہوندے ہیں. اور مصطفیٰ قریشی دا جڑا گروہ ہوندا ہے اس دے وچ مصطفیٰ ٹنڈ وغیرہ شامل ہوندے ہیں. اس فلم دے اندر اسد امین نے پولیس آفیسر دا کردار ادا کیتا ہے, جہدا نام وقار ہوندا ہے. وقار گولی دی طرح لکی دا پیچھا کردا ہے, اور آخر کار ایک ایسا وقت آندا ہے او انجمن دے ذریعے لکی تک پہنچ جاندا ہے. مقابلے دے اندر او دے گروہ دا خاتمہ ہو جاندا ہے, انجمن گرفتار ہو جاندی ہے. سلطان رائے فرار ہو کے پولیس کو نو بچاندا, انہاں ٹیلن ٹبیاں پہنچ جاندا ہے جسے شکرے دا راج ہوندا ہے. پولیس لکی دا پیچھا کر رہی ہوندی ہے, شکرا فائر کھول دیندا ہے. لکی موقع پا کے ٹرین دے اندر سوار ہو جاندا ہے. اور ناظرین اے بڑا ہی زبردست سین ہے. ٹرین دے اندر سجاد کشور ایک تبلیغی جماعت دے سربراہ دے طور تے, ایک صوفی بزرگ دے طور تے ہوندے ہیں, اور آکسفورڈ یونیورسٹی دے پڑھے ہوندے ہیں. سلطان رائے باتھ روم ہی جانا ہے, اور تبلیغیاں دے ایک ساتھی نو قتل کر کے وہ دا پیس بدل کے پگڑی پا کے وہ تبلیغیاں شامل ہو جاتا ہے. اور اس سین دے اندر سجاد کشور اور سلطان رائے دے درمیان بڑی ہی زبردست مکالمے بازی ہوئی. ایک ڈلیگ بڑا ہی زبردست اور شاندار سی, جد سجاد کشور سلطان رائے نو کہندا ہے, ہنیرے کیوں کھڑا ہے, چانن تینوں چنگا نہیں لگتا قطب الدین. جو ہی قطب الدین دا نام لیندا ہے حال تالیاں نال گونج اٹھتا ہے. تو ایتھے کیوں کھلوتا ہے قطب الدین,
ਚੌਂਕ ਕਿਉਂ ਗਏ? ਸਾਡਾ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਨਾ। ਔਰ ਬੜੀ ਹੀ ਜ਼ਬਰਦਸਤ ਫਿਲਮ ਹੈ, ਬੜੀ ਹੀ ਹਿਸਟੋਰੀਕਲ ਫਿਲਮ ਹੈ ਔਰ ਰੂਟੀਨ ਤੋਂ ਹਟ ਕੇ ਫਿਲਮ ਹੈ। ਇਸ ਫਿਲਮ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਸੀਨ ਬੜਾ ਹੀ ਸ਼ਾਨਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ ਜਦੋਂ ਸੁਲਤਾਨ ਰਹੀ ਔਰ ਮੁਸਤਫਾ ਕੁਰੈਸ਼ੀ ਦੀ ਐਂਡ ਤੇ ਮੌਤ ਵਾਕਿਆ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਔਰ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਲਿਪਟੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਸ਼ਕੀਨੇ ਹਾਲ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ, ਜਿਹੜੇ ਫਿਲਮ ਵੇਖ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਹਾਲ ਤਾਲੀਆਂ ਨਾਲ ਗੂੰਜ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਰ ਬੜਾ ਹੀ ਇਸ ਸੀਨ ਦੇ ਅੰਦਰ ਸੁਲਤਾਨ ਰਹੀ ਔਰ ਮੁਸਤਫਾ ਕੁਰੈਸ਼ੀ ਨੇ ਬੜੇ ਹੀ ਜ਼ਬਰਦਸਤ ਐਕਸਪ੍ਰੈਸ਼ਨ ਦਿੱਤੇ। ਨਾਜ਼ਰੀਨ, ਇਹ ਫਿਲਮ ਯੂਟਿਊਬ 'ਤੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਤੁਸੀਂ ਆ ਜਾ ਕੇ ਫਿਲਮ ਵੇਖ ਸਕਦੇ ਹੋ। ਬੜੀ ਹੀ ਬਿਹਤਰੀਨ ਫਿਲਮ ਹੈ, ਬੜੀ ਹੀ ਸ਼ਾਨਦਾਰ ਫਿਲਮ ਹੈ। ਇਸਦੀ ਜਿਹੜੀ ਕਹਾਣੀ ਹੈ ਬੜੀ ਸ਼ਾਨਦਾਰ ਹੈ, ਇਸਦਾ ਮਿਊਜ਼ਿਕ ਬੜਾ ਸ਼ਾਨਦਾਰ ਹੈ। ਨਾਜ਼ਰੀਨ, ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ ਮਾਲੂਮਾਤ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਵੇ, ਮੇਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਲਾਈਕ ਕਰੋ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅਤੇ ਸ਼ੇਅਰ ਕਰੋ। ਅਤੇ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਤੱਕ ਰੱਬ ਰਾਖਾ।